وقتا باید توزه جهت بودی مدرسه دا زانه چسیش میکنی ما قدیم چیزه دیو این ایال دیو زرنجی چیز قروسه با پرقه نکنی کت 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 ندار تازه مستخزه ندن میتونه انا بنهمونه بکش کت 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 نه شما سیخن موریخه موریه انالی کرده انالی نه دش برو دش برو بله بله سامن قطع گوش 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 قبلا پرقه نبکن بله تو تاخش وقتی بیچی خاص بخواه جنالا پرقه نبکن دوست نکشتی چند با بفروش نیستی تا از افکش کنی باشه بونی قدری ما اسمه که جیلش این بخواهیم مثلا بینیم ها چند زمینه چند سکا انی چند بزرستی شو استدلال بشو بخیر موری بشو موری کردم چه مینی بخواهیم جنالا چه افتی چقدر دست پای زنه عمران الان باید بینات که اماراتی که مختلف ساده بیه ساده رده بابرو چه بابرو ساده بابرو چه موریانی که نمونه باید یه که اوبرم چال چیزی گلاره گلار یا گلار یا بکن یا سال تک چیزن تک چیز تیله داده یعنی مثلا تام تیله مانی تام تیله مانی بدونی سبزی خاله اگه من سبزی هستش خونه چی خاله فرشته نه داده چه قیمسته كنا نبي تيمو ماما جرت عمليات تدرس نوستي بخيرين برين مدرسة نوستا تحت راس كنو يا صقاص تخي راس كنو من الدولة
آن روز گاز باز کنم لا بزار راس كسي ما تمام بتنجري ما بسه انا یه توپ گذاری درست کنم تو اونو پای زراتل واقع شدی دور مشه زیری دوست مثلا ها دوش واسه پیدا چیزی کرده توی سیاده شکل معیشنی خوب او را پای درخته بیا او را درخته داده بیا شده اینجا بچسبون پای درخته بیا بیا ده از این بحث ده مورین برو بنش پای ها آنتو بنش پای ها الماس بايو نه حتی دیگه سردشی بو او را پایده نیخواه بنش پای ایده تاش خوش کو بیدن یه خیلی او پاش شده خیلی ایتایی تشوار کردی؟ دو تشوار کرده میلی بیا بنو مطالع ایده روزان تا چاوی تشی کنین این گوزیل همه تو سر گاز تقی سوری کنین چاوی ها وقت درده چه بیتن اینجا یا شبیتی خبیرون پلا تره من توه داخله من توه نه الان راست هیچی چینی پشتش بیاره ها لا تشترينا بيع او دواش او كملش بنسات صالح تسوي او ببنا او این همه او بنا هر تشتمي زميلي ايه این ناسي نيش پای جردو اونا
هلا تابو ديشتري هلا داي تابو دي بروس Wat is zijn dat nou? Kijk dat. امید مامان مرقی خی مزه نیافته امید ما تتجوزنا بولي ماماني Emin موقع yani. امید خوشتی ها ها بیا تاش گوزنا نکنه ها بنویس. خوشتی خوش کن نه پای کنی ماما نه واسه. این پوسله با که مرغ بیا از مستخاره. یه کبریتی بیا لاش بالا میکشه. داخل نمیشه. بیا گاز آواز که تمام گاز تاکی خود در بگونه کن نه خیلی آرامش. بازش کورو نه یارش خیلی بالا. کاری آره دونه پای کن بسم الله بسم الله الرحمن الرحیم. نه واسه. باز ها یا آخ قشنگه دستش در واسه نکنه خیلی خشه. از خالش هم بوی مده خوش خوبه. اینو بیچه چه بریده بوی مزار چه بریده دست آقا تقی درد نکنه این گاز باسه ما آورده خسته نیبون چه بریم با دیگر باقا زنه که بودیم. مامان. سيتسا جوزة شتشو Como? Mata-nos bote. Nos bote muito. Ó. Nos bote muito. É possível. معلش داي ده بقى possível dentro de cigarro. بلاندش کو Bibi. معلش دمش بلاندش Hey, ده بقى. باش بسورش ده بس مش فنيون. احسن خود بخيرش مني خلاص. او بيا تدافع شبه شنو او بيا موسع. بيا كبيرة خالي. خوش بجرش بيا بجرش برتي دداشي بجرش ميدا بجرش Fácil, vamos a ver. Fácil. Baş. Ve irmeyeceğim. Hayır, bir tane değil. İngiliz sunan mesela yok. Başka? Başka elini İngilizce. Ne? Başka sunan. Bilmiyorum. Ben de yanımda tu. Fasıla sunan. Agar agar fasıla sunan ne söyleyeyim? مازه حتى شو ما بدي أقول بني فوق درختك أو ذاكري برا Ona zavdaki ne olur ya? ما ناس باي جدوس أنا برا بني فوق Fasıla bile. Başka izleyin fasıla. Ne? Ramuna dasya bile. Beyaz fasıla. أنا شنونيدي sıcak kaldı, iyi kaldı. Korkmaz anacı. No, una 10 esto. Y no una clan esto.
بنویس تا یاد بگیری خب؟ های بنویسم. بیارو قشنگ سیلم بکن سیلم بکن یکی میتونم من مثلا فلفل لام کورو باش ایتونم مثلا یا بارده کشیدی اگر ده همیتونه کشیدی رفتی ایتونه رو رفتی ایلو هم نقوش نچشید ولی اگر رو نرفتی نید فاصله شم ببن اوتو خونی آسی اوتو نمنوش باشه منم اون رو باید برم مدرسه بس من باید بری تا غذا درست کنی تو لباستون عوض کنی بری قرآن هیچی کارتونه؟ آفرین قشنگ نوشته ای دوا با این نوشتن قشنگ خوشتی کنی قشنگ بیا اینو But you know, it's teaching me stuff that missing the thought. بسیار درده صافش کنم نه چقدر پیله خوبه
نازم دلی خبر ما امیده بیاداش زرد توف گوزه داشتی السلطنة بتاعت كنوسي شو قضاء كان أبدا إني بوري يومان يقع في عشان بنتي Kaynak kaşmadan diye. أمي تبلي ماما تبلي ما هيك ما قشعرش يلا دي رابط يلا بدو ما شغال أنا أقولي هذا دي هلا مش دي انا دوشتي علانيا علانيا غلو انتو میتونم خیار تو غاز کنم بالنجا اینی همه اینی کنی سلامك فقط سلام شو بقى الماما دارد شو قصتك آسرات درشن دا خدي خيار الشول چقدر خوش میگوی همه تخم خوبه عشان بشيل المدوس بخلي درويتون ولباطتون أراسكن بري المدرس دا مزه هیچی نداری تنون بابا تاميا انجر تاميا انجر همین گر انجر همین گر انجر همین گر همین گر چی شو شو ماذا غاين زي شو غاين مدار مدار المواسم داغ یه خورده سختی تا سرده میخوام این مدلان تا سرده سخته فقط غذا ما کنیم خوشمزه مش مزايا؟ بس فرسته خوشمزه تو اون مریم اون مریم که اون جوش مریم اصلا نونست غذا درست کنیم ها بس نجیح بسیده همه چه نجیح بسیده
امین من چرا مدرسه خیلی دلون سے اتبلو همه ستروتن دیدی مرزیا دبره مدرسه تعمل واصل مکنم میکنه شو داده بره تام تکستر می تامونه خب تام زیاده کنم من نیخوام برم مدرسه خوام برم تیم معلم شتابه مش بسونم اجانگی وایس درس بخون دیواسون اجانگی برام تو صبح میارم هم دیگه خیلی ناس زور نیست اینجا کنم مدرسه زورت تا بیا فرم امسال ستوریه برای من کارمال مکنه نیخوام شما نگیم سله چی تابو انا چی تابا دابمو کو یا برسم حضورت که لباسا تنکو تو اون رو رای معلمت که باید بیایش حاضری بزنی چون دوش نرفتی مرده دوش رو به اون رو باید یه چیشینه تمام کرا بخونو من یه چیشینه بابا خونه دا بیا تو وقت بازش کن عشان صافش کن ويدو شانسه ماذا ويا خليني نعيد كرة هامي ها بيا شو ها خونه دا ها ما عشان اندازت نعملوس حواسته دید بو بیا ایبریش به مدرسه قشنگیش انا قربان خانم ده همیشه با حسابین مدرسه نه قرص بندشو قرص خپات سفتی نه تو چه اشنا تماس یادی؟ خب مرا مشورم ده اسم مدرسه ایدون بسی واقع شدیم معلم رعب نید سیگو کلاس چلاس شستی کنیم نظم مدرسه نه به همین زنیم تو مدبرم خرافز من سیخه چه برم تو من گسنه تیابون مدرسه ده یا قضا خود که میخرد غذا خردو پیلدم تو اولم مدرسه ایره یا چی سونی قشنگی یا قشنگی دوستم من نه بکسی بناتی بیا فهم واقعا مدرسه هست بسم الله الرحمن الرحیم عشان بشوفه بسنا ابو میشم بای با بای آقا بای افلاطون بای دیگه تو تمام مدرسه نگم برد آقا بی قضا سلام خیابون و این خبر مدرسه اوسیانش خیلی میده
آه خب پس بسناسید اسبابازی عروسه باش تا زعفل بشورم خب بیا بوسی برام سیدنا راحت و برام بیام یعنی خطه نایر ناراحتی بود خب دور می برام وسیله سیسی الان برم من خیابون خبر خب تو غیر مونه ده که تمام زعفل بشور مبره اینه بانک میچون با داخل دور خب دورم گیری برام خیابون ساکن تا دم پای نیکنم بیا امید مامانی تا دل بزنم خبری سه بیا تا دور ما برام خیابون عروس هستیش بسونم چون چه ناراحتم کردی تم پای معمر مرزه نبود تا ناقابه اینو یکی 380 بفرمایید هچی ببینی حیات توی اونی چه این رفته ببینم داخل چه دولی هچی ببینی بعد این لحظه مداری هم عروس قشنگ داره هچی ببینی اینو چند قیمته؟ ناقابه اینو 580 اصلی خونه است آره بخونیم
چی اینو خیلی؟ خیلی قیمتش بالایه. چند تری زناسی نه خیلی خیلی نخیلی جلومه ها؟ ببینی؟ قشنگ خونه تکونه خیلی مامانی بردا؟ قشنگ راست بکن نه اینه جیرونه میره خیلی اینو بخوای؟ تو همینه بیا ولی ارزون دارم بابا میرم ایده عاشقم یه بود میبینم دو دستیش ولی ارزون حسابش بود مداد و دفتر سیان داری؟ بابا چوب بیا بیا خود مداد و پاک کنم برمون لم لا هستا نه چند دوی چی دونه لالای؟ آنه برق لب امین مارتی مارتی یا مارتی چی بیاسی مرزی هر روز خود کاله دلوقت نده چیرون میکنم صدقه وزن خیلی نه بس مریض 50 میشه نه کچیدو 50 میشه روز یعنی کمی نبردار نه داره چند تری داره خیلی دست بخیره به همین 50 میلیون فروش هیچی من روز مواد کنم دارم این نه ساعتی روز یه خیر هیچی ولی تو خیلی جنون نداشتی در دقیقه قشنگی داره شوفا دیگه با چگونه؟ آره کوی که لایی میخوام بابا وزید دعوت کتلیو بریم یا چی؟ حالا آوایی کتلیو هر این چنه؟ همونه خب بیا یا چی شبنام نه؟ قرمزی کنه همش یادونه یه سفینی کنه قرمزی کنه قرمزی ناقابل 55 یه نه خیلی اولش که مولا برش کنه نامش مولا اونا نه 13 رنگ سابقا قرمز نیبون خب بیا بریم با قرمز نیبون چه قرمزه خب این نه صاف کنی
درسته؟ برافو. Deixa eu ver. Ya şu beyansı saçı. Hangi tarafı? Karbuzeler sürüler ama. Siz bıraktın şimdi sen diyor. Ben karbuzeler varım. Onu da mozu hepsi Edwin mozası emi derdi alın. Edwin belki mozu. Ha? Karpuz yersin sen de. Yersin mi? İçersin şuna sen de. Normal. Şiriler ya. عادية Ya ne nasıl çiğ? لا عادية Var tane öyle. مثلا اشتغلت من الاستفادة من ساعتين Ağacı kule. Olsun kadar dedi. Ama karpuzlar mı? Mas dá um tadrão daí, dá? Dá um tadrão ali? Ui! Pode boa chapa fazendo. Vai, que chama? Her şey umar ilin ankur akhardı. Dedune şanar idi bakmadı koşuyor. Kaygoy kaçı bir. Evet ya. Ami, kamu darah waktu no? Emin ne hayır dur. Açım emin ne hayır kaldır. Dan daar gaan koffie. Met moeder net als ik er maar daar deed. Ze
با باید لاستیک دستتون میاد هر چی تا برو شوری جل هر چی اینجا همین اینجا دادوه ها اینجا دادوه زد دندونه دیگه نه تا برو شوری دا جل هر چی یاسیش امید نخریدن دای بیو دامه خشم زهمی اومد امید جو فقط کیان کشتی تیاته میری بی دم پول بوجل بتاثر اروستا چی مکنی کت مرده خدایا شهر بیر رضایت این کورس فضوله و بینی خرابش نچرده بود گل خرابش نکرد قدم پاکن ایسان سه چی مو ماما قدم دایی بور به نظر قدم لشش با خودکاره پاکن من مسی داره ده یا پارک نیستی یخوام وجدت مازری لاویت خدا ها بتاعتم در خودمی حتی خود بزنم در خودمی حتی خود بزنم تا امید بزنم امید برو خودکارت کوه باسی بود قراره چومی من از اون بر در خود نزنی برو نه این زنه خرابش دا نکرده بود بطری یکی ساره همین اخا باز کن بطری بیگون بطری ها توی با یعنی نه ایتا رو بکن و بتا خوش کنم نه فلاسیش نه بالش ها دقیقی خردم ارهی دستگاه دست اچه بسه دست بزن امی دوان دست امی دست بزن ها دست نکیه رفت دست امی زون تا درازش بیا دراز اون تا الان ایدی تا مرزه بیای اصلی بگو فرشته عروسه چیسته آخر بزن عمل دارم محمد مرزه تا بادلم خواستی نمید اینجا چیه؟ اصلا اینجا چیه؟ نزنی چه جد کلو نزنی نه چند بیدقه داداش بیا سلام این ایستان سیچ مرزیه باش روزی که مرزیه Ayağım sana. هر شکل بریه داشت برو تو لباسات تواس تا بزن میسید بقى مام برو لباسات تواس کشیف تعمل داخل بیو بشه خون تابی الان خون بزن میسید باتریش باستا و میگو ها مستعدم اینش به نظام باتریش زیزش با یواش اینا اسمی باید که نه اینه میشه راستی خود کارت رو باید قرارش بچه باشون بیا ازت چه
چیفونه بیا تموم شونه ده زمان داره فرشته امی معلقو امی ده بلنك بلا ما تسيخ بلادش كو بشيكو ألاسي مرزه لباسه شواش شکور مرزه بیا لباسه اما معلم که تا آموزش پرورش بوده همه چی تا بیارسی فرشته دیگه چه دیمت؟ شنبه ده تلزم تا شنبه گیدیم زور گه نخ کتاب نیخن چون مثلا کتاب بی بود لباسه توست که بیا چیز بنا بیا تا چیز بنا بیا های بیجه کرا بیجه داری دن کرا چیز بیجه بنا تو بیا هایشی بده همین تیلی واسل بیست یا قاشن بیا الان همه شیدمه بده یه اردنسی مرزیه خودکار تن خبر گمو یه خودکار این منه ها؟ این منه به همه خمه این مداد کار کنه خبر زدتون مداد سی سوای موسی دو یعنی خوزی لبتونه خیلی فرن کتاب اساسا توست خانم مکس دامو 2 ساعت مریم صحبت مجرد ما ایتنو زیرم الان که بخواه غذا بخواه الان این رجلت کلم پاچی بود با غذا رو باز خب بشورش ها باید بشور نه ولش کن تازه نه اصلا معصومونی بود موزه بیشتر موزه بیامد نه این منه نقاش کن اشتوری کن نه این نازو چونه بخیر نه این کن باشه بسیده کنه دا اگم یه نبچم مبارد تاکو کاری دا پاچو بی قشنگه ها Sen sevmiş de o. 500 تومن Sen mi? Erzurum'da attım. بچی مجری بس بخواستم با ارزونه ندارم که نه مامانی رو قره و اینو به خود دارسیم چی خونه چندش Tiyatezi. رجله بردار سکا در لوله خاموشه خاموشش کنم باش و این دائما خاموشی با سکا Darim var. زد سی سکا قشنجه سی بغضی تو